ڪتا بازار ۾ هلن ٿا توهان ڏٺا آهن؟ ڪتي جو پڇ سدائين هيئن هوندو. ڪتي جو پڇ گوڪو هوندو ان ۾ هيئن موڙ هوندو وٽ. اهو سڌو ڪونه ٿيندو. ڪتي جو پڇ سڌو تڏهن ٿيندو جڏهن هڪڙي ڪتي کي 12 ڪتا ڦري ايندا پوء ڀڄندو پوء لوڙهي ۾ وڃي لڪندو پوء پڇ مان ور نڪرندو. تيستائين ڪتي جي پڇ مان ور ڪونه نڪرندو جيسين ان جي پويان ڇهه ڪتا نه لڳن. پوء ڀڄندو پوء پڇو ٽنگين جي هيٺان مٽي ڌن ڏانهن هليو ويندو. ته واپڊا وارا ڪتي جو پڇ آهن. جيئن ڪتي جو پڇ مان ور ڪونه نڪرندو نه تيئن واپڊا وارن مان به ور ڪونه نڪرندو. ذوالفقار علي ڀٽي مرحوم 12 انجنيئر هڪڙي ڌڪ ۾ سسپينڊ ڪيا تڏهن به واپڊا وارا ڪونه سڌريا. اڄ جو اڄ توهان شادي رکو واپڊا وارن کي روپيا 10,000 ڏئي اچو ته سانجهي منهنجي ڇوري جي شادي آهي بجلي نه وڃائي جا هيء منهنجي اڇي ڏاڙهي آهي زلزلو اچي ڪو سڪرنڊ ٻڏي وڃي سڄي ته ڀلي باقي بجلي ڪونه ويندي ڇو ته 10,000 وٺيو ويٺا آهن باقي جلسو هوندو ته بجلي بند. لوڊ شيڊنگ ڌوڙ اوهان جي منهن ۾. نئون نبي تڏهن اچي جڏهن دين مڪمل نه هجي، دين مڪمل آ، نئون نبي جي ضرورت تڏهن پوندي آ جڏهن دين غير محفوظ هجي، اسان جو دين مڪمل به آهي، دين محفوظ به آهي، قرآن شريف محفوظ آهي، حديث محفوظ آهي. اڄ ڏينهن تائين آمريڪا، برطانيا، جاپان، جرمن، انڊيا، پاڪستان جا حڪمران نوح چوٽي جا زور ڏئي بيهي رهيا آهن، مدرسا بند ڪريو، ملا ماريو، دهشتگردن هيئن ڪريو هونئن ڪريو، نوح چوٽي جا زور ڏنو آ، پر الله جي مهرباني آ آمريڪا جا ايٽم بم اثر نٿا ڪن، پاڪستان جا غوري ۽ غزنوي ميزائل اثر نٿا ڪن، مدرسا جيئن پوء تيئن وڌن، رڳو هن سال جن مدرسي ۾ ساليانو امتحان ڏئي حافظ تيار ٿيا آهن اهي به 78,000 آهن. دين اسان جو مڪمل به آهي، دين محفوظ به آهي، لهٰذا ڪنهن به نئين نبي جي ضرورت ڪانهي ڪا. تنهن کان پوء جيڪو نبي اچي ٿو نبوت جي دعويٰ ٿو ڪري ان کي ڏسو ته سهي آهي ڪير؟ هينئر جيڪڏهن آئون هن اسٽيج تي ويهي چوان ته آئون مولوي آهيان ته توهين وسهي ويندا. ها ڀا مولوي آهي، ڏاڙهي آهي منهن ۾، واعظ ويٺو ڪري، قرآن پيو پڙهي، حديث پيو پڙهي. پر جيڪڏهن آئون چوان ته آئون ملڪ جو وزيراعظم آهيان، اوهين وسهندا؟ هي مولوي اچي ڏاڙهي وارو ٽوپي پيو هي وزيراعظم. جيڪڏهن آئون وزيراعظم جي دعويٰ ڪريان ته اوهين سڀ چئو ٿا ڪوڙو آ، پوء جيڪڏهن نبوت واري تخت تي گلو ڪاڻو چڙهي ويهي غيبات جهڙي ٻوٿ سان ۽ چوي ته آئون نبي آهيان ته گرڙي بجو نه رکجيس ٻوٿ تي لکندا جي نه لت جڏهن تون به نبي ٿي وئين. مهانڊو ته ڏس. نبوت جي جيڪا دعويٰ ٿو ڪري انهن جي اندر ته قدرت واري ڪهڙيون خاصيتون رکيون آهن جيڪي نبي کان سواء ٻئي ۾ لڀنديون ئي ڪونه ڪو. پهرين نمبر جي ڳالهه ته نبي دنيا ۾ جيڪو به ايندو آهي اهو الله جو منتخب نمائندو هوندو آهي ان جي چونڊ رب ڪندو آهي. ابا پيش امام کپي چونڊ توهين ڪندا ته مولوي عيسيٰ کي رکون. يا مولوي زين العابدين کي رکون يا حافظ عبدالقيوم چني کي رکون، ڪهڙي مولوي کي ٿا رکيو، سائين نذير پرهياڙ کي ٿا رکو، اها چونڊ اوهين ڪندا، جي اليڪشن اچي وئي ته وونٽ نون ليگ کي ڏيون، في ليگ کي ڏيون، سين ليگ کي ڏيون، جيم ليگ کي ڏيون، لام ليگ کي ڏيون، جنهن کي وڻي اها چونڊ اوهين ڪندا، پي پي کي ٿا ڏيو، نون ليگ کي ٿا ڏيو يا اڃا جيڪا هينئر نڪتي آهي پي ٽي آء ان کي ٿا ڏيو اها توهان جي مرضي آهي. پي ٽي آء اها پي ٽي آء. اسلام آباد ۾ 40,000 چوريون گڏ ٿيون، چائنا وارن جا ڦوڪڻا ئي کٽي ويا. او ساٿي ساٿي. اليڪشن ٿي اچي ته انتخاب توهان وٽ آ، ڪنهن کي ٿا چونڊيو؟ پيش امام رکڻو آهي، انتخاب توهان وٽ آهي، ڪنهن کي ٿا پيش امام رکو؟ استاد رکڻو آهي مدرسي ۾، انتخاب توهين ڪندا. دڪان تي ملازم رکڻو آهي، انتخاب توهين ڪندا. منهنجا دوست دنيا ۾ نبي موڪلڻو آهي، اهو انتخاب نه مولوي عيسيٰ ڪندو، نه وزير اعظم ڪندو، دنيا ۾ نبي موڪلڻو آهي، اهو انتخاب ڊائريڪٽ رب العالمين پاڻ ڪندو. الله اعلم حيث يجعل رسالته قرآن ۾ فرمائين. مون کي خبر آ ته مون کي ڪنهن کي نبي بنائڻو آ، منهنجو علم محيط آ، آئون عالم الغيب آهيان، اڳ، پٺ، ماضي، حال، مستقبل ڏسي، تنهن کان پوء نبوت جو تاج ان جي مٿي تي رکندو آهيان. الله يصطفي من الملائڪة رسلا ومن الناس، ملائڪن منجهان توڻي انسانن مان نبوت واري ڪرسيء تي ويهڻ جي لاء جيڪو لائق انسان هوندو آهي، ان جي چونڊ رب پاڻ ڪندو آهي، پوء فرق ڪهڙو ٿيندو ته اسان جا چونڊيل نمائندا هڙ ڀڄي لڪي ويا، ملڪ سڄو ٻڏي ويو، ڍنڍون ٿي ويون، ڦٽيون چٽ، مرچ چٽ، ٽماٽا چٽ، ساريون چٽ، ايل آر بي او ٽٽي ويو، سم نالا ٽٽي ويا، واهه پلٽي ويا، ڳوٺ ٻڏي ويا، ماڻهو ڀٽن تي ويٺا آهن. نمائندا گم ٿي ويا، گار جي ناڙي آهي، صبح کان وٺي شام تائين حالات ئي وتايو اهڙا نڪ جا ڏڍ آهن جو هيترين گارين کان پوء به ڪنهن ڍنڍ ۾ ٽٻي نٿا ڏين. اسان جا چونڊيل نمائندا غلط ڪم ڪري سگهن ٿا ڇو ته ٺپو اسان هنيو هو پر نبي الله جو چونڊيل نمائندو زمين تي اچڻ کان پوء غلط ڪم ڪرڻ ته وڏي ڳالهه آ پر غلط ڪم جي سوچ کان به پاڪ آهي ڇاجي ڪري ته نبوت وارو ٺپو رب العالمين پاڻ هنيو آ انجي ڪري نبي دنيا ۾ معصوم هوندو آهي يعني گناهن کان پاڪ هوندو آهي ڇاجي ڪري ته الله جو چونڊيل نمائندو آهي، جيڪڏهن نبي غلط ڪم ڪندو ته اعتراض رب جي ذات تي ٿيندو ته جنهن کي تو نبي ڪيو آهي اهو ته غلط ڪم پيو ڪري، رب جو علم محيط آهي، رب عالم الغيب آهي، رب جو علم غلطي کان پاڪ آهي، ان جي ڪري رب جو چونڊيل نمائندو نبي دنيا ۾ اچڻ کان پوء هر قسم جي گناهه ته ٺهيو پر گناهه جي سوچ کان به پاڪ آهي. هڪڙا اهڙا ماڻهو هوندا آهن مون جهڙا جيڪي ويچارا سوچيندا ته گهڻئي آهن پر انهن کي بل ڪونه ٿو ملي. مٿي ۾ ٽوپي منهن ۾ ڏاڙهي باهيون گهڻئي دل ۾ آهن ته هيئن ڪريان هونئن ڪريان پر مون کي بل نٿو ملي يعني آئون ته توهان جي اڳيان هڪڙو عالم نيڪ پاڪ ٿي اچي بيٺو آهيان پر منهنجي دل ۾ جيڪي نانگ آهن تن جي اوهان کي خبر ڪونهي. آئون گناهه سوچيان ٿو، پر ڪري نٿو سگهان. تون سوچين ٿو، پر ڪري نٿو سگهين. نبي گناهن جي سوچ کان ئي پاڪ آهي. ڪرڻ ته وڏي ڳالهه آهي، پر نبي جي ذات گناهه جي سوچ کان به پاڪ آهي. رسول الله صلي الله عليه وسلم هڪڙو صحابي آهي، جيڪو رسول جا قول، رسول جون ڳالهيون لکندو پني تي. ڪتاب ٺاهيندو اچي يعني الفاظ رسول جا ٻول حديثون گڏ پيو ڪري تڏهن ٻين صحابين ان کي چيو ته رسول الله صلي الله عليه وسلم زبان مبارڪ مان جيڪا ڳالهه ڪڍن ٿا سا تون لکندو اچي رسول ڪيڏي مهل خوش آهي ڪيڏي مهل ناراض آهي ڪيڏي مهل غصي ۾ آهي ٿي سگهي ٿو ته رسول ڪاوڙ ۾ اهڙي ڳالهه زبان مبارڪ مان ڪڍي جيڪا لکڻ جي لائق نه هجي، تون ڪم از ڪم رسول کان پڇندو ته وڃ ته سائين هيء ڳالهه توهان ڪئي، اها لکان يا نه لکان؟ رسول کان اجازت وٺي پوء لکندو ڪر. اهو صحابي رسول الله جي خدمت ۾ حاضر ٿيو، چيائين، يا رسول الله صلي الله عليه وسلم! آئون توهان جي هر ڳالهه کي لکندو اچان، ڪتاب پيو ٺاهيان، پر منهنجا دوست صحابي. صحابي. ٻيا چون ٿا ته نه، رسول کان پڇي پوء لک. ٿي سگهي ٿو ته ڪاوڙ واري پوزيشن ۾ الله جو رسول اهڙي ڳالهه ڪڍي زبان مان جيڪا لکڻ جي لائق نه هجي، تڏهن رسول ان کي جواب ڪهڙو ڏنو؟ پاڻ فرمايو، منهنجا پٽ! لک! ٽي دفعا رسول فرمايو، لک! لک! قسم آ ان رب جي ذات جو جنهن جي قبضي ۾ مون محمد جي جان آهي ته منهنجي هن زبان منجهان چاهي آئون حق چاهي آئون ڪاوڙ ۾ هجان، چاهي خوشي ۾ هجان، ڀل کڻي آئون ننڊ ۾ هجان، پر هن زبان مان حق ۽ سچ کان سواء ٻي ڳالهه نڪرندي ئي ڪانه ڪا. ته نبي ته معصوم هوندو آهي، نبي ته الله جو چونڊيل نمائندو هوندو آهي، گناهن کان معصوم ۽ پاڪ هوندو آهي. معصوم ته هن ننڍڙي ٻار کي به پاڻ چوندا آهيون، هي ويٺو آهي، ابا هي معصوم آهي، هي ننڍڙو معصوم آهي، هي معصوم آهن. هي گاڏي تان گجر کڻيو ڀڄو نه. ڀونڊا ڏين، گاريون ڏين، پوء به اسين چئون ٿا معصوم آهن. ڇاجي ڪري ته جنهن عمر جي حصي ۾ هلن پيا، ان عمر وارا اهي عمل عمل نامي ۾ ڪونه لکبا، اهي گناهه ان جا عمل نامي ۾ ڪونه لکبا، ان ڪري معصوم آهن. يعني ننڍڙو ٻار به معصوم آهي، نبي به معصوم آهي، پر ننڍڙي ٻار ۽ نبي جي معصوميت ۾ فرق آهي. ننڍڙو ٻار گناهه ڪندو آهي پر لکبا ڪونهي، نبي گناهه ڪرڻ ته ٺهيو پر سوچيندو به ڪونهي ڪو. نبي جي معصوميت ۽ ٻار جي معصوميت ۾ به زمين آسمان جو فرق آهي ته نبي.